هي ڀلو مهينو آهي، رمضان مبارڪ جو مهينو آهي، قرآن پاڪ هن مهيني ۾ لٿو آهي. الله تعاليٰ هن مهيني جي تعريف ڪئي آهي، شهر رمضان الذي انزل فيه القرآن هن ۾ قرآن لٿو آهي، هدي للناس ماڻهن جو رهبر هدايت، وبينات من الهدي والفرقان هن ۾ هدايت جا نشان وڏا، هن ۾ تمام وڏيون ڳالهيون آهن. حق ۽ باطل جي درميان فرق ڪرڻ وارو قرآن هن مهيني ۾ لٿو آهي ۽ هي ئي مهينو آهي وري ساڳي طرح سان. حق ۽ باطل ۾ فرق ڪرڻ وارو هي ئي مهينو آهي. سچو ماڻهو ۽ ڪوڙو ماڻهو هن مهيني ۾ ظاهر ٿي پوندو آهي. ڪهڙي تڪليف آ، ڪا ڳالهه ڪانهي ههڙي ڏينهن ۾ ماڻهو روزو نه رکن، ههڙن ڀلن ڏينهن ۾ ڪا گرمي ڀلا چئجي، ڪو عذر هجي، ڪو لاچار ماڻهو پنهنجو ٻڌائي، حالانڪه لاچار ۾ به اهو ڪم ڪرڻو آ. روزو ته رکڻو آهي ڪنهن به حالت ۾. جيڪڏهن ڪنهن ماڻهو کي ڪم ڪار يا تڪليف آ ته ڏسو ماڻهو عيد جي لاء ڪمائيندا اٿو. چوندا آهن ته بابا عيد ايندي تنهن ڪري ڪجهه لٽا ڪپڙا وٺبا ڪمايون ته پوء ماڻهو رمضان شريف جي لاء ڇو نه ڪمائن ته پوء ويهي ڀلا کائون گرم ڏينهن ۾. ائين ڪجي پروگرام آ نه هڪڙو ماڻهو جي جذبي جو دين جي محبت جو الله وٽ عزت حاصل ڪرڻ جو هڪڙو پروگرام آهي انسان کي انهي ۾ جيڪڏهن ماڻهو اهو سڄي سال ۾ محنت ڪري ۽ بچت ڪري ۽ پوء وري مهيني رمضان ۾ جيڪڏهن نٿو ڪم ڪري سگهي ته نه ڪم ڪري جيڪي ڪم ڪن ته ڀلي ڪن جيڪي نه ڪن ته نه ڪن الله تبارڪ وتعاليٰ سڄو سال ماڻهو کي ڏنو آهي انهي لاء ته مهينو رمضان جو توهان وٽ ايندو پر عزت وارو مهينو آهي هن مهيني ۾ الله تبارڪ وتعاليٰ جنت کي وري نئين سر سينگاريندو آهي هن جي لاء اهڙو سينگاريندو اٿس جو وري تمام بهتر وري سينگاريندو اٿس الله تبارڪ وتعاليٰ ان کي حسن سان جمال سان ڪمال سان پنهنجي سخائن سان اهڙو ان کي سينگاريندو آهي جنهن جي ڪا حد نه آهي. رمضان شريف جي ڪري جنت ۾ هوائون به عجيب قسم جون خوشبودار هونديون آهن. رمضان شريف جي ڪري اهي جيڪي حورون جنت ۾ رهن ٿيون اهي به جنتين جي لاء انتظار ڪنديون آهن ته جو اهي اسان وٽ آيا. اهي حورون ويچاريون جيڪي ڏکيا مرد هوندا آهن هتي پنهنجي گهر وارن وٽ نه مڃينديون آهن انهن کي اهي انهن کي چونديون آهن ڪمبخت! تو ڏائڻ منجهان جان ڇٽندس پوء اسان هن جي عزت ڪنداسين. توهان هن جو خيال نٿا ڪريو، اسان وٽ اهو ايندو ته اسان عزت ڪنداسين. اتان ويٺيون بشارتون موڪلينديون وڃن. الله تعاليٰ هن کي ٻڌرائيندو آهي، چورائيندو آهي ته فلاڻي عورت پنهنجي مرد جي بي فرمان آهي، فرمانبرداري نٿي ڪري. اهي اتي هن کي چونديون آهن ته اهو نيڪ آهي، صالح آهي، نمازي آهي، چڱو آهي، نڀاڳي تون جيڪڏهن نٿي مڃينس ته اسان هن کي عزت ڪنداسين، تون وڃي کڏ ۾ پوندينء. ها سائين، ايڏيون ڳالهيون آهن. نحن ناعمات ولا نبيد اسان اهي آهيون جو اصل پراڻيون نه ٿينديون سي، نه حسن نه جمال ضايع ٿيندو، نه جواني ڪا ويندي، نه خوبصورتي ضايع ٿيندي. عجيب عجيب قسم جا شعر چونديون آهن اهي انهيء پنهنجي سڪ ۾. هن مهيني رمضان کي الله تبارڪ وتعاليٰ پهريون حصو هن جو رحمت ڪيو ۽ ٻيو حصو مغفرت ڪيو، ٽيون حصو بخشيش آهي. جهنم جي باهه کان آزادي، اهڙي بخشش جو جهنم جي باهه کان آزادي ٿي وڃي. اوله رحمة اوسطه مغفرة آخره عتق من النيران، باهه کان آزادي. اسان هن وقت ۾ اهڙي هڪڙي ڏينهن ۾ ماهه رمضان جي اندر هلي رهيا آهيون جهنم جنهن ۾ جهنم کان باهه جي آزادي ملندي ٿي وڃي هزارن ماڻهن کي ڪروڙين ماڻهن کي جيڪي ماڻهو هن سان وفاداري ڪن. الله تبارڪ وتعاليٰ روزيدار جي لاء وڏي عزت ڪئي آهي. اها وات جي بدبوء جيڪا هڪ ٻئي کي نه وڻندي آهي اسان جي کي رب تعاليٰ ٿو فرمائي ته جيڪا بوء ان جي وات ۾ پيدا ٿيندي آهي اها رب تعاليٰ ٿو فرمائي ته مون کي مشڪ ۽ عنبر کان وڌيڪ وڻندي آهي ڇو ته روزيدار آهي. الله لطيف الله لطيف آهي. الله تبارڪ و تعاليٰ جي لطافت توهان انهيء مخلوق منجهان محسوس ڪريو جو فرمايو اٿن ته مسجد ۾ جڏهن اچو ته بصر ۽ ٿوم اهي ڪچا اهي کائي ۽ پوء نه ايندا ڪريو ڇو ته هتي هڪڙي اهڙي مخلوق ايندي آهي توهان سان گڏ جو ان کي بوء جي ڪري تنگي پهچندي آهي پوء پري هليا ويندا آهن ملائڪ ملائڪن جي ايڏي نفاست آهي جو بوء کان پرهيز ڪندا آهن. وات ۾ بصر ۽ ٿوم جي بوء کائڻ حلال آ بلڪل پر ان کي ماري فرمائن ٿا ان ابيتم فاميتوهما بالطبخ. جيڪڏهن نه ٿا مڙو هروڀرو، ڇو ته انهي ۾ ڪجهه فائدو به جسم کي ٿئي ٿو. جڙي ٻوٽيون چڱيون هونديون آهن جسم جي لاء تعميري آهن اهي شيون به تخريبي نه آهن. غذائون آهن، غذائون خوراڪون ماڻهو جي بدن کي فرمائي ته پوء هن کي پچائيندا ڪيو، ڪچو نه کائو. جيڪڏهن ڪچو ماڻهو ڪو کائي وجهي ته پاڻ کي صفا ڪري پوء اچي. اهڙي قسم جون شيون چٻاڙي کائي ته پوء زور صفائي ڪري پوء اچي. اتان هڪڙو ٻيو مسئلو ٿيو ته ملائڪ الله جا به اهڙي حلال شين جي بوء کي به نه ٿا پسند ڪن ۽ اچي ٿو نماز تي پريشان ٿا ٿين پري هليا ٿا وڃن. رب تبارڪ وتعاليٰ روزيدار جي جيڪا وات ۾ بوء پيدا ٿي ٿئي انهيء بوء کي پسند ٿو ڪري، تنهنجي معنيٰ ملائڪ به پسند ٿا ڪن، ها تنهنجي معنيٰ رسول به پسند ٿا ڪن، الله جي پسند، ملائڪن جي پسند، رسولن جي پسند، اهو ڇا آهي؟ رمضان شريف جي روزي جي جي عزت ايڏي آهي، الله فرمائن ٿا الصوم لي انا اجزي به انا اجزا به روايتون ٿيون اچن ٻه، مشڪوة شريف ۾ روايت آهي اجزا به اچي ٿو اجزي به اچي ٿو. اڄ مان بدلو ڏيندس ان کي، ان جو بدلو مون تي آهي. ماڻهن کي بدلو ملندو آهي عملن جي ڪري، نماز، روزو، ذڪر، خيرات، صدقو، عفاف، پرهيز، هي بدلا ملندا. پر جنهن روزو رکيو الله تعاليٰ ان جي روزي جو بدلو فرمائي ٿو ته اهو روزي جو بدلو مان ڏيندس، معنيٰ انهي تي جيڪي ڪجهه پئجي ويو روزيدار تي مان ڀريندس. نه ته سندس عملن تي اهو ڀربو آهي. ڪنهن جو حساب ڪتاب هوندو، ڪنهن جي لين دين هوندي، ڏيڻي وٺڻي هوندي، پوء انهن کي اهي ملندا، حساب ڪتاب ملندا. ڪنهن جو روزو ڪٽجي ويو، ڪنهن جو صدقو ڪٽجي ويو، ڪنهن جي نماز ڪٽجي وئي، ڪنهن جو نفل ڪٽجي ويو، ڪنهن جو فرض کي نقصان پهتو، ڪنهن جي خيرات وئي، ڪنهن جي صدقات وئي، ڪنهن جو چڱو لفظ ويو، ڪنهن جو سلام عليڪم وعليڪم السلام ويو، ائين نيڪيون ڪٽجي وينديون، ڪٽجي وينديون، ڪٽجي صفائي ٿي وئي. پوء اتي هڪڙا اهڙا ماڻهو اچي بيهندا، دعويدار، چوندا سائين اسان جو حق حساب ۾ اڃا آهي. الله فرمائيندو ته هاڻي تنهنجو عمل عمل آهي ئي ڪونه، ڇا ڏيان توهان کي؟ چوندا سائين روزا اٿس. الله تعاليٰ فرمائيندو الصوم لي، اهو روزو منهنجو آهي ۽ اهو مان توهان کي ٻانهي جي ان غلطين جي ڪري ٻانهي جي غلطين جي ڪري مان انهن ماڻهن لهڻيدارن کي ڪاٽي ڏيان ائين مون کان نه ٿيندو. سائين پوء اسان ڀلا؟ الله فرمائيندو هوڏي نظر ڪريو، اڃا جو نظر ڪندا ته جنت تي نظر پوندن. باغ، بهشت، ميوا، عجيب ڪمال پيو ڏسڻ ۾ ايندو. چوندن اهو سمجهو ٿا ڪنهن جو آهي؟ جنهن الائي ڪنهن جو آهي. چي جنهن کي ڇڏيندا آهيو ته اهو ڏيندوسانو. پنهنجو حق ڇڏيوس ته پوء اهو ڏيانو. باقي روزي منجهون ڪٽي مان نه ڏيندس. روزو ايڏو خدا کي پيارو آهي. الله تبارڪ وتعاليٰ کائيندو پيئندو ڪونهي، پاڪ آهي کائڻ پيئڻ کان. روزيدار به جيترو وقت الله جي نالي تي ان جي راضي ڪرڻ خاطر کاڌو پيتو نٿو کائي، الله تبارڪ وتعاليٰ جي انهيء وصف کي ڄڻ هن قبول ڪيو آهي. تخلقوا باخلاق الله ۾ اچي ويو آهي. الله جي عادتن کي هن عادت ڪري ورتو آهي. الله تعاليٰ ڏسي ٿو ته هي ٻانهو هن وقت ۾ منهنجي نه کائڻ ۽ پيئڻ ۾ مان سان گڏجي منهنجي تابعداري ڪري هليو آهي، تنهنڪري هاڻي مان ان جي مٿان پنهنجو فضل ڪريان ۽ هن کي پاڻ عيوض ڏيان. روزو هن جو سلامت هڪڙي روايت اجزا به جو مطلب آهي ته مان انهيء روزي جو خود بدلو آهيان. مان، منهنجو سر، الله جو سر فرمائي ٿو ته اجزا به مان بدلو آهيان. اهو ڪيئن ٿيندو؟ مان اڳي به ڳالهه ڪئي آهي ڪيئي دفعا، جمعي جي ڏينهن، جمعي جي موقعي تي رات ڏينهن ۾ روشني هوندي نور جي، ڏينهن رات نه ٿيندو اتي نور جي روشني، خبر نه پوندي ته جمعو آهي يا ناهي، پوء اڇا ڪڪر عرش ۾ پيدا ٿيندا، بخاري شريف ۾ روايت آهي، پوء ماڻهو سمجهندا اڄ جمعو آهي، سڀ نڪرندا سنبري پنهنجا لٽا ڪپڙا ويس وڳا ڪري، خوشبويات وغيره عطريات اتان جا، پوء اتي ڪرسيون هونديون. ڪرسيون نور جون، ڪرسيون سون جون، ڪرسيون چاندي جون، هيرن جواهرن جون، زبرجد جون، پڇاڙي مشڪ جا هوندا ٺهيل دڪيون، اهڙي قسم جون سڄيون انهن تي ويهندا آهن. پوء اتي الله تبارڪ وتعاليٰ پنهنجي فضل سان مينهن وسائيندو. پاڻي نه هوندو، ان ۾ خوشبو وسندي ڪڪرن منجهان. پوء سڀ انهيء خوشبوء جي ڪري محو ٿي ويندا. جڏهن محويت صفا چوٽ چڙهي ويندي پوء الله تعاليٰ انهن کي پنهنجي اتي زيارت ڪرائيندو. هيڏي وڏي زيارت ڪرائيندو جو سڀ محو ٿي ويندا، خوش ٿي ويندا. پوء انهن کي اهو حڪم ٿيندو ته مان انهن کي ايترو ملي ويندو جو چاليهن سالن جيتري قدر هنن کي زندگي ملي. چاليهه سال. وري اٺن ڏينهن جي ڪٽ تي وري ٻيا چاليهه سال. اٺن ڏينهن جي ڪٽ تي وري چاليهه سال. چاليهه سال انسان جي مڪمل زندگي آ. پوء اڳتي هتي هن دنيا ۾ زوال آ. انحطاط آ. معنيٰ مڪمل ڪامل زندگي الله تعاليٰ انهن کي نئين سئين عطا ڪندو پر اٺ ڏينهن ڪٽ ٿيندا وري اٺ ڏينهن جيڪي اچن اهي ڪٽجي ويا هاڻي چاليهه ڏينهن ڄڻ اٺن ڏينهن گهٽ کٽي پيا نه الله تعاليٰ جنت ۾ کوٽ نه ڪئي آ وري ٻيء زيارت ۾ مڪمل چاليهه ڏينهن ڏيندو چاليهه سال ڏيندو نه پر اٺن ڏينهن گهٽ هي چاليهه سال به اسي سال ٿيا اٺن ڏينهن گهٽ هاڻي اها زندگي وڌندي ٿي وڃي وڌندي ٿي وڃي.